سلام كبرات تخاتلتي داسني اكسترا نحجاب استدالو علتاو زيناتات دقم ناب إيرترا خيدم دحرز طفو سمالاويان زغبرو تقاومو إثيوبيا فيسبوك زركبهم محبراو قصت إنترنت معصوا أبي أحمد نمرحت حوحات كقتل منقالو إثيوبيا خطفرس ناب زيت ملسول الدرجة موسادو زغلص أتنتانه أب سودان نسلاماو سلف زغبرو زقتلو وتهدرات ناب حق مغربهم أب قازا حجون بزح زلوم زيغاتات هيوتهم مسانهم مغلاصون كالن زدهس زيناتات حيزلكم مصيلخو ابزا چانل دما ناي وتر تخاتاتلتن مخان سبسكرايب كتغبرو بخبري يعدمكم أب سومال دقوم وتهدراو تعليم كقسمو ناب إيرترا آتيوم زتبهالو سدرا بيتات دقنا آبي يالو بمبال أب كبابت فيلا سوماليا تبهالو زسوع بيت منقست تهاجر ناي تقاومو سلف كم زغبرو تغاليصو اتم سدرا بيتات دقوم كابز فليوم اوارح غيرو من كلو كساب حجز زخونه يخون دهاي زي مغبارم ابي كم زاتو سلا زي فلطو دهاي دقنا افلطنا بمباليوم تقاومو زغبرو نزا عمل كتاب قارو اونلاين تبهال معكن زرقي حتى بزلات صبصب بشحت زقصرو سومالاويان من اسيات بحبونا بإيرترا خيدم وتهدراو تعليم كقسمو كم استقبرو كابو مستملسو خا ابتكال سلايا سومال كم زمدبو خدغلص انكلا حجي غنانا بإيرترا خيدم يعلمو الله زتبهالو من اسيات كساب حجي زخونه دهاي كم زي غبرو زلو يا حبيرا اذا معكن بتوسخي غلص صبصبات كم زحبرو غله كابتم بإيرترا زنبرو تعلمتي نابتي اب تግራይ ዝተخفتو وق كم زاتو كان تغلصو منغست سومال غنا نزينا كاب حق زرحق كبل ملس كم زهبو يا حبيرا زلا اذا معكن بتوسخي كساب حجي اب سومال زركبو تقاومت سلفتات اتم اب إيرترا زنبرو سومالاويان من اسيات نوق تግራይ تسديدم هيوتم سينم كخونو كم زخولو يمززاربو دحر مبال تقاومتات يغلصو كم زلو يا غليصا بجكا زخا إسياس أفورقي مس فرماجو تعراريغو اوشطاو غدايات هاغروم ايدو يؤتو مهلاو حقوسات كم زيكونن نزا املكيتون تقاومهم يسمعو كم زلويا اذا معكن غليصا زلا نت بلوكس زبهال اب نصنت انترنيتاتو كيرس سرح تكال اب ኢትዮጵያ محبراو ገጻት ኢንተርኔት ነዝተወሰነ ጊዜ ተቋሪጽ ከም ዝነበረ ሓቢሩ እቲ ተካል አውጪው ኣብ ዘሎ ጸብጻብ ከም ዝሕብሮ መንግስት ኢትዮጵያ ንፌስቡክ ዋትስአፕን ኢንስታግራምን ነዝተወሰነ ጊዜ ዓጺዎም ከም ዝነበረ ኣብ አዲስ አበባ ኣብ ፌስቡክ መጥቀም ከቢድ ከም ዝኾነ ያገሊጻ ነዝን መፍታሕ ህዝቢ VPN ዝበሃል ቴክኖሎጂ ተጠቂሞም ነቲ ዝነበረ ምዕጻው ከሰግሩ ፈቲኖም ከም ዝነበሩ ገሊጻላ ነዚ ጉዳይ አመልኪቱ ሓደ ኣብ ተካል ቴሌኮሙኒኬሽን ኢትዮጵያ سرح بعل سلطان اتزقاطمه فصامه ካብ ቆጽጽሩ ወጻይ ከም ዝነበረ ገለጽ እንከሎ ፌስቡክን ኢንስታግራምን ከኣ ናብሎም ሶኒ ኣብ ዘውግ ሕለይቲ ድሕሪ ፍርቅ ለይቲ ተዓጺው ከም ዝነበረ ይሓቢሩ ከም ዝፍለጥ ኣብ ኢትዮጵያ ብሰንኪ ዝተፈላለየ ውሽጣዊ ዘይርጉእነት ኢንተርኔት ብተደጋጋሚ ክዕጸ ዝረአ ኮይኑ ኣብ ዝዋን ከኣ ኣብ ትግራይ ብሰንኪ ዘሎ ኩነታት ኣብ ተክልል ኢንተርኔት ተዓጺ ዘሎ كالي مس إثيوبيا بزتحاز دما حنت ناشنال انترست تبهال معكن أسفيرات تابزلا تنتانه قدماي منستر إثيوبيا أبي أحمد كاب ملزاب بيناو سقومت ممراتو حدقو شلمات نوبل زتعوته زيكونه اتنشحت عمتات تاريخ زلوا هاجر زجرش خون تقولي زلوا بتقراي زلو كينات حجي شدشتو ورح غيري زلا نمم محدار بايدن فلي الاخ جيفري فيلتمان نابت زوبا زنبرك قدماي عدو تزازيمو تمليسي زركب قلنا حدنت إثيوبيا اتغيزيا زحالفه يزمسل أبي أحمد نتهاجر ناب كتملسو لزي تخل درجة يا أبصحي وزل دحر مبال أبي أحمد حوحات قد محجة كم زبدي لميلو قبل على تقراي زجمرو وق أبز وانس أقاماتي أسعي بزلا أبي أنصار حوحات زقنع حقاو حتى ندحر نيرو ببيت فرد مملاسو اتقنع من قدين يري لا زلا كبز قص إلى زمعكن أبتتنتانأ أبي زوق كجمرن كله أب حصير وان عود كمزجبي نقيلو جن ولا كتمات تقراي أب تحت قصر سراويت إثيوبيا انتهلوه حيلتها تقراي جنا كم بزح فيديوهات زرقه بزي زخونه صقم برخاتات تግራይን ገጠራት ትግራይን ከም ድሌቱ ክንቀሳቀስ ይዝርአ ዘሎ ድሕር ምባል ካብዚ ቀጽላ ተማዕከን ኣብ ተንታና አቢ አሕመድ ኣብ ሕወሓት እቶም ኣብ ኢትዮጵያ ልዑል ስልጣን ዝነበሮም ከምኡውን ኣብ ሕብረት ተሃገር ዝኣምኑ ዝነበሩ ሰብ ስልጣን ክቀትል ይነቂሉ نابنت اتنخلت عقود منيستر وصاي غدايات زنبره سيم مسفن اب تግራይ ከኣ ኣብዚ እዋን ከም ኩሉ ኣብ ኢትዮጵያ ዝርከብ ክልል ዝበዝሕ ህዝቢ ትግራይ ትሕተ 30 ዓመት ኮይኑ ዝበዝሑ ከኣ ኣብ ኢትዮጵያ ዘይኣምኑ ትግራይ ክትፈለዝ መርጽዮም أبي كأن نتوم أبي إثيوبيا زأمنو نقدم لعلوات مرحت حوحات علامة بمقبارو نتوم أنكم مسؤوم كزات الزخل كفاليات كعب بمبال أبزقوان إتوم أبي إثيوبيا زأمنو تقرأ كتفلز دليل من إسيات زلع على إيد كحزو حاجزو إثيوبيا خأنا بزي تملس
ትምለሰሉ ደረጃ በጽሓ ዘላ ክትብል እዛ ማዕቀን አብይ አሕመድ በትዝወሰደ ስጉምቲ ኢትዮጵያ ክትፈርስ ናብ ዘይትመለሰሉ ደረጃ ኣብ ጽሒዋ ከም ዘለያ ተንታነ ዘርጊሓ ዘላ ሱዳን ናብ ዝሓለፈ ሰሙን ኣብ ካርቱም ኣብ ዝካየድ ዝነበረ ሰላማዊ ሰልፊ ክልተ ሰባት ምስ ተቐትልሉ ፍጻመ ብዝተኣሳሰር 7 ኣባላት ሰራዊት ኣብ ትሕቲ ቀይዲ ከም ዝኣተውን ናብ ሕጊ ክቐርቡ ምዃኖም ገሊጻ መራሒ ጊዜያዊ ልኡላዊ ቤት ምኽሪ ሃገር ጀነራል ዓብዱልፈታሕ አልቡርሃን ናይቲ ብሶሉስ ኣብ ከባቢ ቀንዲ ቤት ጽሕፈት ሰራዊት እቲ ሃገር ዝተፈጸመ ቅትለት ከጻረ ኣዚዙሎ እቲ ትእዛዝ ድሕሪ ምሕላፉ ሰሙን ኣብ ዘይመልእ ግዜ ኣብቲ ቅትለት እቶም ክልተ ሰልፈኛታት ኢድ ዝነበሮም ወተሃደራት ዝግበረሎም ዝነበረ ምጽራይ ከም ዝተፈጸመ ተገሊጹ ንሸውዓተ ወተሃደራት ክስ ክምስረተሎም ከም ዝኾነ ተገሊጹሎ እዚ ከምዚ ኢሉ እንከሎ ግና ኣብ ጉዳይ እቲ ቅድሚ 2 ዓመት ዝተፈጸመ ህይወት ብዙሓት ሰልፈኛታት ዝወሰደ ግፍዒ ገና ፍትሒ ከም ዘይረኸቡ እዮም ገለ ወገናት ዘማርሩ ኣብቲ ድሕሪ ምዕላው ፕሬዝደንት ዑመር አልበሽር ዝካየድ ዝነበረ ናይ ተቃውሞ ሰልፍታት ወተሃደራት ኣብ ልዕሊቶም ስልጣን ናብ ሲቪላውያን ክሰጋገር ዝጠልቡ ሰልፈኛታት ብዝኸፈትዎ ተኹሲ ብውሕዱ 128 ሰባት ተቐቲሎም እዮም ነይሮም እቶም ነቲ ተኹሲ ዝፈጸሙ ሰባት ኣባላት ናይቲ ኣብዚ እዋን ምክትል ፕሬዝደንት ወተሃደራዊ ቤት ምኽሪ ዝኾነ መሐመድ ሐምዳን ዶግሎ ዝምራሕ ተፈራሒ ሓይልታት ህጹጽ ደገፍ ወይ ድማ ብልሙድ ኣጸዋውዓ ጃንጃዊት ዝበሃሉ ሓይልታት እዮም ኣመንጎ እስራኤልን ፍልስጤምን ሓድሽ ጎንፂ ካብ ዝጅምራት ሒዙ ትማሊ ሰንበት ዝበዝሑ ሰባት ዝተቐትሉላ መዓልቲ ከም ዝኾነት ሰበስልጣን ቃዛ ኣፍሊጦም እስራኤል ትማሊ ኣብ ቃዛ ብዘካየደቶም ደብዳባት ነፈርቲ ልዕሊ 40 ሰባት ከም ዝተቐትሉ ዝተገልጸ ኮይኑ ሓይልታት ምክልኻል እስራኤል ድማ መለሻታት ፍልስጤም ኣብ ዝሓለፈ ሰሙን ብጠቕላላ ልዕሊ 3000 ሮኬታት ናብ እስራኤል ከም ዝተኮሱ ኣፍሊጦም ኣለዉ ዋና ጸሓፊ ውድብ ሕብራት ሃገራት ዝኾነ አንቶኒዮ ጉተረሽ ነቲ ዘሎ ኩነታት ኣመልኪቱ እቲ ጎንፂ እንተቐጺሉ ነቲ ዞባ ናብ ፈጺሙ ዘይሃድእ ቀልውላው ከእትዎ ከም ዝኽእል ኣጠንቂቖሎ ንሱ እቲ ፍጹም ዘስካሕክሕ ዝበሎ ጎንፂ ብቕልጡፍ ደው ክብል ይጸዊዑ ናብ ሎሚ ሶኒ ኣብ ዘውግሐ ለይቲ ዕጡቕ ክንፊ ሓማስ ዝኾነ ከታኢብ አልቃሳም ናብ ደቡባዊ ክፋል እስራኤል ሮኬታት ድሕሪ ምትኳሶም ነፈርቲ ውግእ እስራኤል ኣብ ዝተፈላለየ ከባቢታት ከተማ ቃዛ 80 መጥቃዕታት ፈጺመን ኣለዋ በቲ ትማሊ እስራኤል ዝፈጸመቶም መጥቃዕቲ ኣየር 16 ደቂ ኣንስትዮን 10 ህጻናትን ዝርከብዎም 42 ሰባት ከም ዝተቐትሉ ሰበስልጣን ቃዛ ክሕብሩን ከለዉ እስራኤል ብወገና እቲ ጎንፂ ኣብ ዝሓለፈ ሶኒ ካብ ዝጅምራት ሒዙ 2 ህጻናት ዝርከብዎም 10 ዜጋታት ከም ዝተቐትልዋ ሓቢራ ዘላ ኣብዚ እዋን ማሕበረሰብ ዓለም እስራኤልን ፍልስጤምን ጎንፂ ከቋርጹ ብዙሕ ዘለዎ ጻውዒታት ዘቕርብ ዘሎ እኳ እንተኾነ ብወገን እስራኤል ግና ሓይልታት ምክልኻል እቲ ሃገር ካብ ቃዛ ሮኬታት ይትኮስ ክሳብ ዝሃለወ መጥቃዕቶም ከም ዘየቋርጹ እኳ ደኣ ከዛይድዎ ከም ዝኾኑ እዮም ዝገልጹ ንሕጂ ዝተዳለወ ዜናታት እዚ ነይሩ ብካልእ ክሳብ ንራኸብ ሰላም ንዓኹም